بالکل قصاب کارم کنہ کارم بالکل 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 اختر لالا قصاب کارم کنہ کارم بالکل بالکل اختر قصاب کارم کنہ کارم اے ون کار زما شاگرد انگل انگل متوا انگل متوا انگل دی خوش علی سروی دی ډیر درو نغست دینه بګل کمزور نو مکا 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 نه کو واولا واولا رکل واولا یو خو داس الا کو ور پریرا اورنګاله په مخه گزار ایبا ایبا خیر دې نیک ته کنه پیسې نه پېتو څه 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 غړي وړي وې نیکا خوشتی کرے دو نمنگ تیار
نہیں سر شعبہ جا سے آؤ تو کہار سوائے قسم قرآن اے بھائی صاحب تو قصاب نہ تو گرکاری تو ترکانے کچی شے اے نا کا انن تاریخ پورے دو چرگم نہ دلال کر خلونی سا دا گپ لگی خلو تو گپ لگی وہ سے دل پپین سے منٹا کھلا لمرا پاس را دی اے یو کار کو مل دا زمون دو واس کار نہ دے تے سے کارو کا من سر نور سروی دی کنا من بارے ٹائم نہ وقت شو او اس مستحیل من بمرا بنی وی کرا پلوانا ترازا بس تو نے دی دل بس کو گورا ٹھیک دا لالا تو سونے ماشاء اللہ لالا تے لالا تے بس وہ سا گو ما جس کو لے پتہ پتہ سنگا ولی